بابا مان اهڙو ڪم ڪندس، اهڙو ڪم ڪندس جو انهي آفيسر جا زمين تي پير نه ٽڪندا. بابا جڏهن نه مقابلو ڪنداسين، تنهنجي ڦٽ ڦٽيء سان ڌڪڻ ۾ ئي پورا هونداسين ۽ آفيسر پيرن سان ئي گاڏي ڪاهي هليو ويندو. ائين ڪيئن ٿيندو بيوقوف! پهريان مان پنهنجي ڦٽ ڦٽي کي چالو ڪندس، آفيسر پنهنجي ڦٽ ڦٽي کي چالو ڪندو، پوء وٺي ڀڄنداسين. ڇا سچ ۾ مقابلو ٿا ڪيو ڇا؟ ڀائي سچي ٻڌائين، مان ته گهڻو ئي پئي نٽايو، پر اهو هوتون ۽ ٽٻي وارا جان ئي نه پيا ڇڏين. مجيري، وري تون نه آفيسر جو عضبو ڀڃائي وجهين. ڀائي سچي ڳالهه ٻڌئي، آفيسر مون کان پڪو ڊليور آ، پر هو ويچارو جيئن ڦٽ ڦٽي تي ويٺو نه ته ڇورن هن جي ٻڌي ئي ڪونه. ائين کڻي ڦٽ ڦٽي کي ڌڪيونس، ويچارو وڃي کڏ ۾ ڪريو. ۽ پوء ويچاري جي ٻانهن ڀڄي پئي. ڇا سچ ۾ بابا آفيسر توکان پڪو ڊليور آهي؟ بابا تون ڳالهه ٻڌ، هو شهرن ۾ پڪن رستن تي هلندا آهن، پر مان اهڙو رستو چونڊيندس جتي رڳو واري واري هوندي ۽ پوء هو ويچارو پنهنجي گاڏي کي ڪڍي ئي ڪونه سگهندو. ۽ واريء ۾ هلائڻ جو ته مان اڳ کان وٺي معتبر آن. تون به آفيسر سان ڌوڪو نه ڪجانء، رستو سٺو ڏسجانء. واهه رن واهه! آفيسر جي ڦٽ ڦٽي نئين آ، منهنجي پراڻي آ، اها ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچئي، هان؟ انڌي اين ڇا؟ جيڪڏهن سڌو رستو چونڊيوسين نه ته پوء آفيسر الائي ڪيترو اسان کي پوئتي ڇڏي ويندو. تنهن ڪري رستو چونڊينداسين وارياسو. آفيسر اتون گاڏي ڪڍي ڪونه سگهندو. بابا کڙپيل صحيح چوندو آهي، تون وڏو اٽڪلي آهين. هاڻي تنهنجو مقابلو ڏسڻ وٽان هوندو. پوئتي رکيس. هائو ڀاء، تون اصلي سچو آهين. پڻهين جا مڪر ۽ اٽڪل اصلي مون کان وڌيڪ ٻيو ڪو ڄاڻي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.